خير محمد رفيق نظر نيمدا سيدنا ومولانا محمد النبي التهامي وعلى آله وأصحابه أجمعين يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا وسع الكرم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بادشاہ جرم مارا درگزار ما گنہ گاریم تو آمرزگار تو ہی کو کاری اما بد کر دیں جرم بے اندازہ بے حد کر دیں صالحہ دربند ایسیاں کشتے آخر ذکر دا پشیمہ کشتے خدایا بحق بنی فاطمہ کبر قول ایمہ کنم خاتمہ اگر دعوت مرد کنی اور قبول محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله لعنة الله على الكاذبين قال النبي صلى الله عليه وآله وبارك وسلم من قال في القرآن برأيه فليتبوأ مقعده من النار وفي رواية من قال في القرآن بغير علم فليتبوأ مقعده من النار أو كما قال النبي صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية وحدثوا عن بني إسرائيل ولا حرج ومن كلم علي متعمدا فليتبوأ مقعده من النار صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما على سيدنا مولانا محمد المبارك وسلم وصلي عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا خاتم النبيين سبحان الله بڑی امید ہے سرکار قدموں میں بلائے گئے سبحان الله بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے
کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں سبحان اللہ بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا سبحان اللہ اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا تو مکینِ گنبدِ خضرا کو حالِ دل سنائیں سبحان اللہ فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو پل سے گزارو کہ راہِ گزر کو خبر نہ ہو جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ میں عالم نہ میں فاضل نہ ہی فن تقریر دا آیا خواجہ محمد سلطان بہرالدین سنگھ اویسی میں تے کرم کیتا میرا سکتا بخت جگایا نہیں مالک مال جگیرہ دا جنا منبر رسول دیوایا شلا وسے جھو اویسیاں دی میرے سیدھا راہ چلایا سبحان اللہ آیات بینات تلاوت کیتے چند احادیث سے مبارکہ تلاوت کیتے انہاں دے ترجمے تشریح دے بعد میں اپنی گفتگو دا آغاز امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت دے حوالے نال کرے سا کیونکہ آج جمعۃ المبارک دا جہارا بھی ہے جمادی الثانی 1445 ہجری بھی باغی جمادی الثانی 1445 ہجری اور بہت ہی 2080 جنوری 5 2000 سبحان اللہ 2026 بھی آخو پر کچھ نہ کچھ تو آپ بھی علاوہ چاہیے اور کل ہی مصاب میں مولانا صاحب تقریر کرے کچھ تقریر توانی کچھ تبلیغ اسادی کچھ تقریر تحریر اسادی کچھ تقریر توانی مولا سنان دی چس سے سبحان اللہ 5 جنوری دا حق ہے کو یاد ہے نہ سی جی ہے نواں سال وی شروع ہے سن اسی جماعت الثانی دی قدرتی 22 تاریخ 1445 ہجری ہے تے جمعۃ المبارک دا جہار ہے تے ای جہارے دے وچ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا یوم وصال جو ہے تے جے جہارے کو دے مہینہ شروع تھے اج دے جہارے تک کیا بلکہ عظمت صدیق اکبر کو کوئی کما حق کو بیان نہیں کرتا سبحان اللہ اللہ تعالیٰ نے یہ جوان کو بڑا مقام پہ بڑی شان عطا کی ہے لیکن جڑی میں آیت کریمہ تلاوت کی ہے میں نے متعلق تھوڑی جی گفتگو کرتے نا بل میں اپنے موضوع والے پاس آنا چاہنا کیونکہ آیت جو پڑھی تو ترجمہ تو ہونا چاہیے رب العالمین فرمائے دے لعنت اللہ اللہ دی لعنت ہے یا اللہ کہہ دے اوتے فرمایا علل کاذبین جڑے جھوٹے سبحان اللہ بارگاہ مصطفیٰ دے اندر ایک بندے صحابہ کرام نے جو ہے کہیں شخص نے عرض کی تھی یا رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرماؤ مومن بزدل تھی سکدے بعض دفعہ بندہ بزدل تھی ونجے نا سی بندے زیادہ آ ونجے لڑائی پائے ونجے بندہ بھج ویندے وہ بزدل ہے نا نبی سی فرمایا ہاں ہاں مومن بزدل تھی سکدے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا مومن بخیل ہی تھی سکتے توجہ تو جی یہ بخیل ہی نہیں کیا سبحان اللہ بھی نہیں ہے درود ہی نہیں پڑھ دے نبی سی دی بارگاہ وچ حضور دے غلام یار کہتے حضور سب تو وڈا بخیل کون ہے فرمایا سب تو وڈا بخیل وہ ہے جے شخص سامنے میں محمد دا نام آوے تے درود نہ پڑھے سبحان اللہ علماء آخا حق کے قبرے میں چلے گئے ولا بھی لوگ درود و سلام نہیں پڑھتے حالانکہ نبی سی تیرے تے میرے درود محتاج کہیں 70,000 فرشتہ بارگاہ
بارگاہ مصطفیٰ دے اندر روضہ رسول اللہ دا دیدار ہی کرے دل اور مصطفیٰ جان رحمت پہلا تو سلام صلوات و سلام ہی پڑھ دل جڑے سویرے کو ہم دل شام تک رہ دل جڑے شام کو ہم دل صبح تک رہ دل قیامت تک جڑے سویرے کو آئے ہن شام تک رہ گئے جڑے شام کو آئے ہن اور صبح کو چلے گئے ہن قیامت تک نہ فرشتے دی واری نی آمدی آپ تو خوش قسمت سے جس وقت چاہو جتھا چاہو جڑے ویلے چاہو اپنے محمد عربی محبوب دی ذات دے درود و سلام دے سبحان اللہ اچھا حضور دے غلام دے حضور اے دسو کہ مومن پھول مار سکدے نبی سی فرمایا مومن جڑا ہو سے نا پور کو نہ مرے آپ کا سارے مومن ہیں جی جی سبحان اللہ ہاں جی آپ کا سارے مومن ہیں سے مومن ہیں جمعہ والے جڑے ہاں تے نمازاں تہجد اشراق چاش اوابین قرآن کی تلاوت تقریر تحریر تبلیغ بلا جو سونا ہو جیسے کتھو میں تہاں سے فلانی جاتے حالانکہ کھڑا نہ بھی جاتے یہ کون نہیں تھے کیا ہے کون ہے یہ جھوٹ نہیں تھے کیا ہے اگر مومن ہی بولا سچ بول جھوٹ نہ بول کہ سچ بولن مومن دی نشانی حضرت ابو بکر صدیق آپ کو صدیق اکبر کا لقب دیتا گیا تہی واسطے تو دیتا گیا کہ آپ سچے ہیں صدیق سچا میں نے کہا نہیں ہوتے اسفاد ہے سبحان اللہ انداز ہی سارا ہوتا ہے سبحان اللہ کاش کے اتر جائے تمہارے دل میں میری یہ بات سبحان اللہ اور تو عربیہ کھی چکے پور دسی اگر کہیں کو تو پوچھ گئے بھی کنے رہنا بھی کوئی بندہ کٹھے بیٹھا ہوئے تر پوے کنے رہنا بھی ہنے ہنے آمدہ حالانکہ کور ہے سے آمدہ کرتے ہیں ہیندہ ہی شہر رہا کور ہے پیادہ بیٹھا تھے وہ آمدہ کیوئے کچھ چیزوں ہی ہو جہر کے زبان کو الفاظ نکل گئے جہے کو آپ کور کی پوری نہ سے سمجھ دے لہذا کور کو نہ بچو جنہ بھی بولو سچ بول سبحان اللہ سمجھنا ہے تو حدیث مصطفیٰ سنا دے من قال فی القرآن برائیہ جڑا بندہ قرآن پاک اپنی رائے نال معنی بیان کرے یعنی آپ مشورہ دے دے قرآن کا مقصد بھی یہ ہے جی میں قرآن کے نام ہے تو قرآن پاک پر میں نے یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ اے ایمان والا نماز کے قریب نہ ہو جائے قرآن ہے نماز کے قریب نہ ہو جائے ایک بندہ رہ دے دیتے قرآن کا کہ نماز نہ پڑھو ان کے قریب ہی نہ بنو تو سب بجتے ہو تو نماز آنے پاس جی بندے نے یہ رہ دیتے ہم بھی آیا نس پڑھی ونو کدا نہ ونو نماز کے قریب کدا نہ ونو فرمایا وانتم سکارا جدا تسن نشے کی حالت ہے سبحان اللہ یعنی ابتدائی شراب شراب حلال ہے بعد حرام کر دی کی ہون قیامت تک حرام ہے اللہ شراب دی لعنت کو بھی بچا دے سود دی لعنت کو بھی بچا دے کور دی لعنت کو بھی بچا دے یہ سارے لعنت میں لعنت وہ کہیں پوچھا گے جھکرو گے جھکرو کاری زبودہ مسئلہ اکثر بیان کر دیا کہیں گے جھکرو پوچھا ہوئے کہ جہاں تو سب نظر نہ ہوئے ہوئے جہاں کہا لگا پہلے جانور مر پندے ہم حرام کی پندے ہم بولا بوے حرام جانور جو سات امدیا لوگ سڑکے لے ہوتے لے رہے ہوئے بولا سات امدیا ہوتے ہیں کھمدیا ہوتے ہیں حرام کھم سود دا پیسہ کھاتے جمع کرتے
عمرہ کرن وی ویندن تے حج کرن وی ویندن بلا وان تے رسول صلی اللہ علیہ وسلم دے حج اے سی اللہ اکبر ورکے دا حق کھا تے حج کیتی اللہ ای حج تے منہ دے اوتے مار دے سے کہندا حق کھا تے حج نہ کر اگر حج کرے صحیح طریقے نال اور صحیح حق حلال دی کمائی کرتے کر اگر کر سکتی تے کر نہ تے تے او جوان تکڑا ہا جڑا قوم دا تا موجیا جھتیاں سینہ ہا بلا حج دے پیسے واسطے ایک ایک روپیہ جو اکٹھے کیتے سی بلا حج دا موقع جو اے نہ سی حج دا موقع تے بلا سفر جو شروع کیتے تے رستے وچ آرام کیتے تے بھوک لگی اس تے کہیں بلا منگی اس روٹی بلا اندرو جواب ہے اسانے واسطے حلال ہے تیرے واسطے حرام ہے مکھے اے کیویں مسلمان تے حصے توارے واسطے حلال تے میرے واسطے حرام فرمایا سانو کافی جا رہے ہو گھر دے اندر کھاون پیون واسطے کوئی چیز کو نہیں مردار شے پکئیے سے تاکہ اسا اپنی زندگی بچا سکوں شریعت دے اندر اتنی اجازت ہے زندگی بچاون واسطے ایو جی چیز کھا سکدے اچھا آخر اکھن لگا ول میرے حج کرن دا فائدہ کیا ہے فرمایا جتنی مندی ہی سارے دی ساری جائیداد سارے دے سارے پیسے جڑے حج تے وجہ توں لا رہے ہن سارے ہن موچی دے ہتھ پیسے ہتھ وچ دے دتے فرمایا میں حج کرن نہیں ویندا کہ توں گھن گھن اپنا وقت گزار آپ ہی کھا بالے کو کھوا بل وقت دے ولی دے خواب اللہ کریم نے فرمایا ون موچی مبارک بادی نے آیا وقت مبارک لیا میں رب ہوندا ہوندے باقی کہے حج قبول نہیں کیتا لیکن او جو اتھے نہ دے ای نیت کیتی ہے کہ غریب ہمسائے دا خیال کیتا خود صدقے میں رب سارے دے حج قبول سبحان اللہ کیا بات ہے اپنا انمیت عجیب تھی چکی ہے معاشرہ عجیب تھی چکے اللہ کریم ہدایت نصیب فرماوے یعنی اپنے رہ دینے والے قرآن پاک کے اندر جڑی شے دل لے جاوے بس جڑی شے دل کو مننے ہو دے تے عمل کر کے نہ باقی چیزیں کو چھوڑ دینا اے اپنے رہ قرآن پاک کے نہیں دے سکدے میرے کریم نبی سے ارشاد فرمائے من قال فی القرآن برأیہ فرمایا جے شخص نے قرآن پاک کے اندر اپنی رہ پیش کی تھی فل یتبوا مقعدہ من النار ولہ کو چہیندے کہ اپنا ٹھکانہ جہنم دے اندر بڑا گھنے کیوں فرمایا من قال فی القرآن بغیر علم فلیتبوأ مقعدہ من النار فرمایا کو چہیندے اور بئی روایت دے جندے کہ جے شخص نے قرآن پاک دے معنی دے بغیر علم دے بیان کیتن او پوری چہیندے کہ اپنا ٹھکانہ جہنم وچ بیان بڑا گھنے مطلب اے کہ جنہ تقریر کرے تبلیغ کرے قرآن دا علم بھی ہوئے حدیث دا علم بھی ہوئے اگر قرآن و حدیث پڑھے ول ہن صحیح طریقے نال بیان کرے اگر سنی سنائی دے اوتے گال ایمان کرے دا ودے تے نہ قرآن چ نہ حدیث چ ایویں آخر تے حضور دا فرمان ہے نبی سی 1400 سال پہلے رسالتا فرمایا میرے فرمان تو بغیر کئی تحقیق دے اگر کوئی بیان کیتی میرا آخا ہی کونی میری حدیث ہی کونی اپنی طرف کھڑ دیتی بلا سن کے فل یا تبوا مقعدہ من النار اپنی جگہ تو جہنم دے اندر بڑا گئی دی مطلب ہے رکھتا کچھ دی ہو جی عالم تے مولوی بھی حسن ہنتے والے اپنی طرف گاری گھر تے بڑا لے دل بلا نبی سی انہوں واسطے کیا فرمائے فرمائے تو اپنے واسطے جہنم دا ٹھکانہ ہوگا سبحان اللہ بلے گوانی ولو آیا نبی سے فرمایا پہنچا دے میری طرف ایک آیت ہی کیوں نہ ہو وحدیث بیان کرو بنی اسرائیل پہنچا دے لوگوں کو میری طرف ہے خواہ آیا گالی کیوں نہ ہوئے اور بنی اسرائیل نے جو قصے ہیں نہ دی انہوں کو سننے کے بعد لوگوں کو سناؤ اور بیان کرو اور جڑا بندہ جان بوجھ کے میری طرف جھوٹ منسوخ کرے سے یعنی میں آکھیا بھی کھولی تھی ایون گال بڑا دیتی اس کے نبی سی نے فرمانے فرمایا فل یا تا بوا مکان تو من النار بولا اوہ بندہ بھی جہنم دے وچ اپنا ٹھکانہ بڑا کینے لیکن جتنا بھی حدیث مصطفیٰ کو بیان کرے پہلے قرآن و حدیث دا مطالعہ کرے استاد دی بار اہل باہوے قدم ٹکاوے علم حدیث پڑھے علم حدیث پڑھتے ہو سمجھے بولا سمجھن دے بعد اودے تے خود بھی عمل کرے بولا تقریر کرے تقریر کرن دی بھی چسم سے اور سنن دی بھی سبحان اللہ گل ڈھیر تھی گئی سبحان اللہ اگر عمل کیا کروں تو
عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ امام بخاری نے پہلی حدیث ہی لکھی ہے انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت دے ہوتے ہیں۔ تے نیت دا معنی کیا ہے؟ نیت دا معنی ہے ارادہ، دل دا ارادہ۔ آج اپنا دل دا ارادہ ہے کہ تقریر کرنی ہے، دل دا ارادہ ہے تقریر سننی ہے، دل دا ارادہ ہے نماز جمعہ ادا کرنی ہے، شاہپور شریف وجنے، اے دل دا ارادہ۔ تے دل دا ارادہ کھیڈا پائے سی اللہ تعالیٰ دلے دے راہ جان دے، ان اللہ علیم بذات صدور، او دلے دے راہ جان دے، میرا رب ہک ہک راز کو جان دے، میرا رب جڑے میرے ہک ہک راز کو جان دے، تیری نیت تو واقف ہے، باخبر ہے۔ اس واسطے اپنی نیت دے اندر اخلاص پیدا کر، جنہاں اپنی نیت دے اندر اخلاص پیدا کیتے او شہنشاہ دے نام حضرت خواجہ صالح محمد مسجد بناؤ، مدرسے بناؤ۔ مسجد مدرسے کیوں بنوائے نے؟ مقصد کیا ہے؟ تاکہ مسجد کے مدرسے جو بڑھ سن، حافظ قرآن تھی نکل سن، عالم دین بن کے نکل سن، بلا یہ مسجد کے مدرسے کو آباد کرے سن، اللہ رسول کا پیغام دے سن، جڑے والے اللہ رسول کا پیغام پہنچے، دلے دے اندر محبت مصطفیٰ پیدا ہو۔ ایمان کا نشان ہے، رابطہ ہے مسیح کا، جنہ مسیحت میں آپ دیر نہ لگتے۔ اگر ذوق ہوئے تو حدیث ایک سنے، تو حدیث سنے، جو گال مسیح دی چل بھی ہے نا، سبحان اللہ۔ اگر سین کو اتنا کرم کیتے نے ایسا دے ہوتے تو حق تا بیان کرو۔ نبی سی فرمایا مومن دا دل مسیح تے کیویں لگ دے جیویں مچھی دا دل۔ جڑا مچھی کھمدا ہوئے ہیڈ، ہیڈ اسلام دے اکثر کھمڑ دے دل، کیوں کھاتا کرو کیوں کھوایا ہی کرو کہے، ہیڈ اسلام دے تے جڑے مچھی کھاوڑ دے دل۔ انہاں واسطے ایک پیغام دے وچ جاندا کیلا میرے کریم نبی سی فرمیندن جڑا مومن ہے نا مومن، اوندا مسیح تے دل ایویں لگ دے جویں مچھی دا دل دریا دے پانی نال لگ دے۔ اگر دریا دے پانی تو مچھی کو باہر کڈھو، تڑپ تڑپ کے جان دے دیے۔ جڑے میرے مسلمان حضور دا غلام مسجد تو باہر نکلے، او تڑپ تڑپ کے مر دے، او کو زندگی گزارا مشکل تھی ویندی ہے۔ مومن جتا بھی مسیح تے اے انہیں سمجھو ہی انداز اے کہ انہاں دل مسیح تے لگا پے، بلکہ میں جو سمجھو دے اندر ایمان دی دولت اے کہ جڑے میرے بھجن کی کوشش کی تھی۔ اکثر وہ ہے نا آیا بعد یا پہلے، ایمے بھی ہے ہم دے بعد تے ویندے پہلے، کچھ لوگ یہ ہو گئے ہیں ہم دے پہلے ویندے بعد۔ خوش قسمت لوگ غالب میرا سمجھ ہم جا بھی نبی سی فرمایا منافق دی پہچان حضور دسو، فرمایا منافق دا دل مسیح تے نہیں لگدا، حضور کی میں فرمایا پکھی کو پرندے کو پنجرے میں بند کر دو، پرندہ اگر پنجرے میں بند رہ وجے او دا دل لگدا پنجرے میں، جیویں کھڑکی کھلے سو ادھر سے پرواز کرے سے وہ خوش تھی سے، مطلب دیتا کہ پنجرے کو پکھی کو پنجرے میں بند کر دیو، پکھی کا دل پنجرے میں نہیں لگتا، تھوڑی جتنی خوراک دے وے جتنا پانی دے وے جتنا وہ باہر خوش رکھ دے اتنا اندر خوش نہیں رکھتا، ایویں مومن جتنا مسیح دے بہ کے خوش تھی دے باہر بہ کے خوش نہیں تھی رہا۔ منافق رکھے نے بس ٹائم تھی وے نماز پڑھو۔ منافقی نماز پڑھ دیں، نبی سی نے پیچھو پڑھ دیں،
منافق نبی سی نے پیچھے نماز پڑھتے ہیں اعتراض ہی کریں گے کہہ دے ہوتے حضور سے امام ہن معلوم تھا جڑا امام تے اعتراض کرے او ایماندار کہنی کوئی منافق کے مومن کہنی اپنے ایمان دی خیر بنا اگر اپنے ایمان دے اوتے اعتراض کرے دی سمجھ کے منافق دا طریقہ اپنے نبی نبی سی جو نماز پڑھاوے رہا اللہ حضور جو گفتگو فرماوے رہا فرمایا جڑا کوئی پوچھنے میں نبی کو نہ پوچھو ایک ایک چیز دا علم ہے تو خود سے نہ اللہ جڑا منافق آپس کنے میں جا کے گال سنو اپنا تا پتہ ہی کو مست قیامت دے خبر آنے دے نبی سین نے ایک جاڑے فرمایا فلاں ابن فلاں فلاں ابن فلاں فلاں ابن فلاں نکل ون میری مسجد کو نکل ون میری مسجد کو نبی سین نے کئی سو منافق مرد تے کئی سو منافق عورتاں حضور نے اپنی مسجد تو باہر کڈ کے دنیا کو دسایا فرمایا جڑا منافق ہوئے ہو کو مسجد تو باہر کڈو جڑا مومن ہوئے ہو نال محبت کرو سبحان اللہ اے حضور دی سنت ہے جڑا منافق کے مسجد تو باہر کڈو تے منافق کون ہے جڑا امام دے اعتراض اللہ اللہ اکبر اللہ کبھی اس طرح ہے نہیں نہیں اللہ اکبر میرے نبی سے تے امام الانبیاء ہیں سبحان اللہ سید الانبیاء ہیں مسجد اقصا دے وچ 124,000 پیغمبر کو حضور نے نماز پڑھی ہے 124,000 پیغمبر کو نماز پڑھا تے دنیا کو دسے فرمایا 124,000 پیغمبر کو میں محمد نے نماز پڑھی ہے 124,000 پیغمبر نے میرے پیچھے نماز پڑھی ہے مصلی امامت تے وہ کھڑ دے جڑا افضل بھی ہے اعلی بھی ہے مقدم بھی ہے ایمان تے مقدم کیتا گئے تاکہ مصلی امامت ہر بندے کو نہیں عطا کیتا ویندا وہ بندے کو عطا کیتا ویندے جے بندے کو رب العالمین سبحان اللہ سبحان اللہ سبحان باوی جمادی الثانی 1445 ہجری جمعۃ المبارک دا دہاڑا حضرت سیدنا ابوبکر صدیق سین رضی اللہ تعالی یوم وصال آپ یوم وصال دا دہاڑا جو ہے اور ہن تو متعلق کیونکہ میں اپنی گفتگو آغاز ہی یکم جمادی الثانی نال جو کیتا ہاں پر وہ گفتگو کو مزید اگے دے ودھاون دی کوشش پہ کرنے سے حضرت ابوبکر صدیق سین بڑے تاجر ہن سے سبحان اللہ تجارت کر رہے ہیں اللہ تعالیٰ نے مال و دولت بڑا عطا کیتا بڑا پیسہ عطا کیتا آپ تجارت کے خاص نال ملک شام تشریف لے سبحان اللہ نبی سی نے ایک حدیث ہے کہ شام والے کے گل لوگ کو نہ گل ہی نہ تک شام والے لوگ کو گل ہی نہ تک کرو تو ان میں ابدال بن لے سبحان اللہ سبحان اللہ حضور شہنشاہ طریقت خواجہ خواجگان حضور قبلہ خواجہ حافظ محمد عبد الخالق سے ہوئی تھی قادری رحمتہ اللہ تعالی علیہ ایک صاحبزادے ہیں جنہاں دا نام حضرت خواجہ محمد قطب الدین سے ہوئے رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ ہی ابدال کا مقام پاتے نے اتوں جو پرواز کی تھی نے ملک شام سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ گالی میرا سمجھ اندر سبحان اللہ جنہوں کو سمجھ آئے تو حلال ہے سبحان اللہ سبحان اللہ سبحان آپ ملک شام تشریف کر کے حضرت ابوبکر صدیق سے رات کو ستے پہ عالم خواب دیکھتے پہ اللہم صل چاند میری چھولی ہو جائے سبحان اللہ کیا بات بڑے حیران چاند آسمان تھے آپ فرمانے میں زمین تھے آسمان والا چاند میری چھولی ہوئی جو آیا میں بڑا حیران تھا عالم خواب بیان کر رہے آپ بھی سنتے سے رات کو سنتے سے کئی کئی بندے سنتے ڈراکلے خواب دیکھ دیں کئی بھی بندے سن دن یا نبی دا دیدار کر دن یا ولی دا دیدار کر دن سبحان اللہ درود و سلام پڑھ کے سن سی یا نبی دا دیدار کی سی یا ولی دا دیدار کی سبحان اللہ سبحان اللہ نیٹ چلا کے سن سی نا بات نہیں ہے مثلا ترا کے خواب ہی ہو سن کہیں نہ سمندر تے بتا ہو سی کہیں نہ ہیڈ اسلام تے بتا ہو سی جلا بھی سن میرا دا درود و سلام پڑھ کے سن سبحان اللہ تجارت کیتی شام دا وقت تھے رات کو ستا عالم خواب دے اندر بیٹھے
آسمان تو چادر لکھے میری جھولی وچ اے سبحان اللہ جدا میری جھولی وچ چادر جو اے صبح تھئیے راہب کنے گیا جڑے پہلے لوگ ہوندے ہن پہلے نماز پڑھے دے ہن تبلیغ کرے دے ہن اج کل تاں لوگ مولوی اکھے دے سے مولانا یا علامہ تے پہلے لوگ راہب اکھے دے ہن جڑے خواب دی تعبیر دساویں ہا دین دی تبلیغ فرماویں ہا انہاں کو راہب اکھا ویندا اچھا خاص فرمیندے میں راہب کرے گا عالم کرے گا فاضل کرے گا مولوی کرے گا سے مسئلہ دسو میں نٹھم عالم خواب عالم خواب دے اندر نٹھم کہ چادر میری جھولی وچ ہے سبحان اللہ سبحان اللہ مبارک نہ اللہ تعالی نے جو علوم عطا کیتے انہاں علوم دے وچوں
نبی سے خود فرمایا فرمایا وہ تیرے واسطے خواب جڑا لٹھی شام دے اندر جڑا چادر تیری جھولی وچ آیا وہ آسمانی چادر کو نہ ہی ابھی بھی آمنا پاک دا لال لال ہے سبحان اللہ جب تک صدیق اکبر دا نام نہ گنسے اوندا ہاں ہی ہونا تھا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نقاش کرنے گیا واپس بارگاہ مصطفیٰ میں حضور سے انگوٹھی لٹھی لکھے کرا لا الہ الا اللہ محمد رسول اللہ ابو بکر صدیق نبی سے فرمایا میں تے کو لا الہ الا اللہ لکھوا دیا اے محمد رسول اللہ آپ یا سلم آپ کریم جو ہو میں جڑے میرے نقاش کرنے گیا ہوں آخیا لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ کیونکہ حضور میرا دل نے کیتا کہ اللہ کے نام تو آپ کا نام جدا ہو جائے اتنی گال کی ہے فنازل جبرائیل علیہ السلام حضرت جبرائیل امین حاضر خدمت عرض پیش کی کریمہ کا صدیق اکبر نے اپنی طرف سے کچھ نہیں لکھوایا ایک کریم رب آپ کو سلام ہی دے دے نعت شان فرمے دے کہ صدیق اکبر نے ایک گوارا نہیں کیتا کہ آپ نے نہ تو رب نے نہ تو آپ کا نام جدا ہوئے اور رب العالمین نے جو گوارا نہیں کیتا کہ صدیق اکبر نہ آپ کے نام تو جدا ہوئے بارگاہ مصطفیٰ عرضی پیش کری جو دیکھو مزار آپ نے وصیت کی فرمایا جڑے والے عرضی پیش کرو اگر خود بخود دروازہ کھلے سبحان اللہ اے تو میٹک دروازہ کھل ونجے تو صدیق اکبر کو حضور دے رلے دفنی جو سبحان اللہ نہ تو جنت البقیع دے اندر دفن کرے سبحان اللہ کہہ رہے چاہ تے کہنا صحابہ کرام علیہ رضوان الصلوۃ والسلام پیش کیتے نے عرض پیش کیتی نے حضور دے غلام فرمائے اساں اٹھے سے ان اکھی نال دروازہ تا کھلے لیکن کھولن والا نظر نہیں آیا اچھا پھر صحابہ کرام دا ادب بھی دیکھو سبحان اللہ کھینچ کے بس کوشش کرے گا کہ ادھے منٹ دے اندر میں اپنی گفتگو مکاواں صحابہ کرام دا حضور دا محبت تے عقیدت تے پیار تے ادب دیکھو جڑے نے صدیق اکبر دی لحاق بنائی نے قبر مبارک بنائی نے مزار شریف بنائی نے جتھا آپ کو دفن کر رہا نبی سیدہ سینہ مبارک تھا صدیق اکبر دا سر سبحان اللہ برابر نے دفنایا
اپنے شہزادے دے بارے کو سکھایا اور وہ ادب تائیں تے میں تک انہاں دے شہزادے دے آپا تک پہنچایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ادب مصطفیٰ جڑا ملے اے صحابہ کرام دی وجہ نال آپا ملے تے عشق رسول دی جڑی پہلی اٹ پہلی بنیاد ہے تے پہلا ایرہ ہے وہ ایسے کرنی سی رسول۔ سبحان اللہ سبحان اللہ۔ ادب کتھو ملدے؟ اللہ والے دی بارگاہ وچ حاضری دتی کرو کہ ادب ملدے با تب با نصیب بے ادب بے نصیب۔ ور میں گزارش کرے سب نہ حضرات کو نہ سن پئی میں شروع کرنے دتا سی تو کوشش کر کے صفے پہلے درست کر کے لانا دے ول سب شروع کرے ولا سن شروع کرن تاکہ بعد وچ آون والے واسطے آسانی وی دی دیے تے نہ دے اے کہ ولا مشکل بھی نہیں تھی نماز کے اندر وچ خلا ہوئے نہ سی خلا نماز مکروہ تھی دیے کہ اپنی نماز کو مکروہ نہ کیتا کرو اپنی نماز کو سونے طریقے سے پڑھیا کرو۔ آپ کو